الحمد لله. والله بوفيني ضربت چندرونو تبي روشي هواي خوش هينك خي از نظر خير قهوه لنزدیکی جای هوار خوشنه قهوه بخوشنه ممزن در جای هوار خوش تبي قهوه ما خوشنه جای هوار خوش دیگه خوشتر بوفيني دال عفرینه چه مزنه از گرین سر و بنه والله وقت لتنا لبرد لم شيرينا بالله وكيت لتنا لبرد لمن شيرينا تو خزال عفريني بچو كان دقيني تاني مرن اف مالا